ہائی کیکی۔ مرچی مشاعرہ ما وتی شاعراں دعوت دیگ لوٹاں۔ آئی واسطہ وتی پانا مدارے ٹھیک ٹھاک لگت تو کی بجنے۔ بزاں کہ چاپ بجنے۔ گوں شما چاپاں پیدا کہ مئے اولی شاعر نیکو زدگ، نیکو زدگ گوں چاپاں نامت بدے۔ نیکو زدگ ادا بدے، چاپ ادب سرا نند بلے ہو۔ ناسر انگو آگو۔ مئے دومی شاعر پلی بے پل۔ پلی بے پل گوں چکاں وتی کئیت ہر وقت ایشی وتی چک گوں۔ پلی بے پل پیدا کے۔ ہمودا بنند، ہمودا۔ ہمدا بنند۔ مرچی پیسلہ مننگے دے ڈکٹیٹرشپ ہاں۔ مئے سیمی شاعر پیدا کے یارو بے میار۔ یارو بے میار۔ گوں شما چاپا یارو بے میار۔ واقعی بے میار کہ۔ میان بایدان انت۔ شاباش۔ بنند قربان انت۔ مئے چارمی شاعر پیدا کے یارو بے میار اتکا ہمدائی آؤ مشانے۔ گوں شما چاپا دادو خاکسار، دادو خاکسار پیدا کے، دادو خاکسار گوں دزبندی ہے۔ ایشی، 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 اسٹیج آئے، اسٹیج آئے۔ شابا، ادا بنند۔ ہمدا بنند، شکست۔ آؤ، ہمدا بنند۔ نی ما دعوت دے وتی مہمان خاصا۔ گوں شما چاپا، گوں شما چاپا مئے کئے پیدا کیں؟ استاد جڑپ دردوار، استاد جڑپ دردوار، استاد جڑپ دردوار۔ من منت واراں شما، شما درستاں تکلیف کتا، تابانی کتا، وام شام کتا، اتکگ مشاعرے وتا سر کتا۔ او گوں شمئے شاعرانی اجازت ءَ ما مشاعرہ مرچی شروع بکناں، بلے ما وتی شعراں انی نواناں۔ ما رندا بلکہ منی مرضی، ما وتی شاعر مستراں شعر لکھتا ما۔ سلامات مہربانی، کس نبی بیکو۔ ما وتی شاعر پیتاں، منی شاعر منی چوک کے ماتے ما وانانی وانانی۔ من چار بندیاں گوں شعر ءَ مشاعرہ وتی شروع کناں، گوشی کوہ چنڈانا واب کپتاں۔ کئے گوشی؟ ہلکا گوشی، گوشی، بلے گوشی کوہ چنڈانا واب کپتاں، یکیں دمانا واب کپتاں۔ کمو آپی پریچ پادگا بیکو۔ کوہ چنڈانا واب کپتاں، یکیں دمانا واب کپتاں۔ لیڈیز فنکشن ءَ پیر زالے نان پچانا، چاپ جنانا واب کپتا۔ لیڈیز فنکشن ءَ پیر زالے چاپ جنانا واب کپتا۔ او تئی وتی شعر بیکو۔ منی وتی شعر ہے او۔ او دیمترا گوشی کہ کپتا پٹھانے تندورا۔ کپتا پٹھانے تندورا، نان پچانا واب کپتا۔ چون گڑا مردم کا؟ نی میں دعوت دیاں گوں شمئے چاپا، مئے اولی شاعر نیکو زدگ کہ آ بیا وتی شعرا بوانی۔ نیکو زدگ۔ السلام علیکم۔ مئے کا پچکا سلام بدے۔ ما چیزانی بٹن سرا۔ 21ویں صدی ءَ ترا انگا بٹن معلوم نہیں۔ تو زانا 5 صدی داتا آرتا بیکو۔ شعرا دلگوش اے وڑا کہ کروس ہیک نہ دا۔ سنٹ ملکی۔ کوتا ہرچی کروس ایک نداں۔ کتا ہرچی کروس ایک نداں۔ بہارے پرچی کروس ایک نداں۔ ما ورا نی کروسا جوس کا، ما وا کروسے نہیں نا۔ دیما زانے چی گوشی؟ سالے بیت بند کتا ڈبے تہا من۔ سالے بیت بند کتا ڈبے تہا من۔ واہ، واہ۔ پہ امیتے کروس ایک نداں۔ واہ، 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 بوشے۔ جی واہ، میتگا کہ نکی کنی۔ کروس کجا ایک داں؟ دیما زانے چی گوشی؟ شودی شوکیں صابون و شمپواں گوں وتی جان ء شودی کروس ایک نداں۔ واہ، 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 واہ۔ گوشدار شاعر خیال ات، گوشدار۔ تساد ماں شعر تہا۔ چی مانی؟ تساد۔ تساد چیا ما کو تو من نوشتہ کئی شعر ء بیار۔ اے وجہ اے سردی ء کروس جان بشودی جندے مری۔ زبردست۔ دیما زانے چی گوشی؟ چی گوشی؟ چا وتا مستریں کروساں چے۔ چا وتا مستریں کروساں چے۔ دان پندی ایک نداں۔ شرمے نہ کن۔ ہچ حساب نہ کنتے۔ بے شرمی۔ بے لجے کروس تو ایک داں۔ تو تو شدی شاعر تہا ما کتا۔ ایوڑے بے شرمی کروس تو پرچا تی شعر انت تو ما کتا۔ ایشاں ملکا جاگہ مہ دے تو شعر تو کا جاگہ داتا۔ تو دیما بچار کروس لائکی۔ ارے تی شاعر وازانا پرشتا بیکو۔ ترا زانا شاعر گونے؟ شاعر اشیا گو۔ محبوب آگ۔ او۔ نرمیں بوپ و گندلانی سرا۔ نرمیں بوپ و گندلانی سرا۔ ہاں۔ وپسی کروس ایک نداں۔ گڑا۔ نی گڑا ما گوشاں انسانی کروسی و نہیں۔ کروس و شپا درنگ بی بوپ سرا و نو۔ ای تئی چونی آو دیما۔ دیما زانے چی گوشی؟ کیا حالات بیچارہ؟ ہاں، ہاں۔ تئی کیا حالات منا تو خراب لگے گا۔ ایک داں ہر کس گوشی ابرا۔ ایک داں ہر کس گوشی ابرا۔ اے ابرا۔ اچھا، دیما پدا زاں چی گوشی؟ ہاں، ہاں۔ ایک داں ہر کس گوشی ابرا۔ ہاں۔ کار کو مائیں۔ تئی کروس ایک نداں۔ دروگ بندی۔ کروس ایک نداں۔ واہ، واہ، واہ۔ خیالات، چاپ بجنے خیالات بیچارے۔ واہ، واہ۔ چاپ بجنے کسی جنگے۔ واہ۔ ایک داں مردمانی دیما داں، درسینانی۔ تو۔ انچی بے شرمیں کروسی۔ ایک داں مردمانی دیما داں۔ ہاں۔ چیروکائی کروس۔ چیروکائی کروس ایک نداں۔ واہ، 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 واہ۔ منت وار۔ سلامت ماتے، استاد نیکو زدہ تی لک منت وار کہ تو انچیں کروسے آرتا کہ آیاں ایک دئیگا پرمائیگے۔ نی تو وت کوشش بکن، اگہ کروس نہ داں، وت بینگو ہمو کوشش بکن۔ تو دیمتر میں شاعر کہ ما آئی ءَ را دعوت دیاں، توار پہ جناں، گوشم چاپا، پلی بے پل، استاد پلی بے پل۔ استاد پلی بے پل، میں خواہش ہے کہ تو شین سرا، درد سرا گوشی ہے، بگوشیں۔ ارے زانا منگنی یہ بیگن بیکو۔ منی شاعر استی، شاعری نام چی؟ عنوان؟ ہاں۔ شاعری عنوان ہے کانگیاں۔ کانگی گڑا دیما قبلہ کا۔ قبلہ چوشے؟ اگر چو نہیں، گڑا تئی دیم چو بھی بھی نا۔ ارے تی چمرا بیکو، کانگی نہ مردم۔ شاعر عنوان ہے کانگی۔ ہاں، کانگی۔ ہاں، گوادر کانگیاں۔ گوادر کانگیاں۔ ہاں، یہ اشتری تھی نا؟ ہاں، ہاں۔ ہر سر بھی جننے دل۔ آ تئی مرضی، تئی شعر، ما ترا زبردستی نہ کنیں۔ زبرانی وان نہ کہ زبرانی لگتے نی کپی۔ شور و شاریں پدا گوادر کانگیاں۔ واہ۔ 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 شور و شاریں پدا گوادر کانگیاں۔ واہ۔ و درد داتا سرا گوادر کانگیاں۔ واہ۔ واہ۔ کانگیاں، کانگیاں، گوادر کانگیاں۔ واہ۔ واہ، واہ۔ شور و شاریں پدا گوادر کانگیاں۔ واہ بھائی، واہ۔ نی واہ ما گوشتے دیتر نواتے۔ نواتے تو کسے؟ نوا بھائی، نوا۔ بشکر دیما۔ سجی روچا کتا ڈیزل کاروبار۔ سجی روچا کتا ڈیزل واہ، واہ، واہ۔ سجی روچا کتا ڈیزل ڈیزل کاروبار۔ ہاں۔ سجی روچا کتا ڈیزل کاروبار۔ واہ۔ وابا نیشتا منا گوادرے کانگیا۔ واہ، واہ۔ Quack, quack, quack. تصادم۔ وابا نیشتا منا گوادرے کانگیا۔ واہ، استاد، واہ۔ شورو شارے پدا گوادرے کانگیا۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے۔ میں شریشے سرا ہر رو کوکار کنا۔ کجا؟ میں شریشے سرا ہر رو کوکار کنا۔ ہاں۔ صحیح۔ میں شریشے سرا ہر رو کوکار کنا۔ واہ۔ درد داتا سرا گوادرے کانگیا۔ واہ، واہ، واہ۔ درد داتا سرا گوادرے کانگیا۔ واہ۔ کانگی ہاں، کانگی ہاں، گوادرے کانگی ہاں۔ شاباش۔ ما بہرتا چیا رستے ماہ سرا۔ پدا یک رندے۔ ما بہرتا چیا رستے ماہ سرا۔ ما بہرتا چیا رستے ماہ سرا۔ ماہ سرا۔ اچھا بارے۔ دلگوش۔ ہاں۔ ما دا تاور سرا نہ رسے بیکو۔ عشق، عشق۔ ما بہرتا چیا رستے ماہ سرا۔ ہاں، ہاں۔ ما اما او اما گوادرے کانگیاں۔ واہ۔ او ما اما او اما گوادرے کانگیاں۔ واہ۔ درد داتا سرا گوادرے کانگیاں۔ ہاں۔ کانگیاں، کانگیاں، گوادرے کانگیاں۔ جی۔ خلاص۔ ایران بیتے ترا پارسی داتے تو بی۔ منت وار، منت وار۔ بیا، بیا، نہیں، بیا۔ سلامت باتے واہ، واہ۔ استاد پلی بیپل کہ تو گوادرے کانگی نازینتا۔ تئی لک منت وار کہ تو گوادرے کانگی نازینتگا و دیمتریں شاعر مئے گوش بہ چاپا پیداکیں یارو بے میار، یارو بے میار۔ چاپ۔ وعلیکم السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ قرآن وانی بیگل۔ او ہر جاگہ گونے گو۔ منی شعر عنوان انی نہیں۔ انی نہیں، گڑا مرچی شعر لوٹی سے واپس۔ ادا والی زمانگے گڑا مگوشی۔ انی نہیں، ہما ٹیمے گے کہ غریب مردم سک دوست بی۔ ہما ٹیمے گے کہ غریب مردم سک دوست بی۔ آ دور انگا نیت کا۔ گڑا من یہ سی ہما دور دور غریب کس دوست دارے گانے۔ دیمتر نوکی کھائے۔ کھائے تے۔ سری۔ گوش دارتی۔ ارشاد۔ پرواز۔ یہ پنا یکی رنگا لگ گئے۔ یا پورا چی کوچو من دیستا سادی کے چکا نہیں۔ یہ پورا ایڈوکیٹ ہے۔ ہاں؟ یک کچی وکیل و دیتا۔ ارے آ کردی لیکو۔ کردی؟ آؤ۔ وان، وان۔ یعنی ما شاعری ہیں، نہ کردی ہیں، نہ آوڑے بولتے ہیں۔ ہاں، مارے۔ شاعری ہیں۔ اچھا۔ بلے گندگ ءَ تئی سر ماتا رتا مرچی۔ شاعری ہے۔ شاعری مبے۔ جی، جی۔ ارشاد، ارشاد۔ اچھا، شعر وانے اگر ما بروئی۔ تو ہوٹ پنڈے۔ چی بندی؟ ہاں، ہاں۔ ہوٹ۔ ہوٹ پنڈی۔ عادت کو تو ہمیں ٹیما غریب مردماں سک دوست بی۔ اچھا، ہوٹ ٹیما۔ ہوٹ ٹیما۔ ٹیم انگا کہے ٹیم۔ سرپد نہ بے نہ جاہل ہے۔ ہاں، ہاں۔ صحیح۔ تو ہوٹ پنڈے ترا زبانی گونے، تو ہوٹ پنڈے۔ زبانی گونے۔ ترا زبانی گونے، ترا اڑے روچے یک نشانی گونے۔ واہ، واہ، واہ۔ ہوٹ پنڈے۔ ترا زبانی گونے۔ زبانی گونے۔ روچے یک نشانی گونے۔ ہاں۔ کدی پونز سرا، کدی گب سرا۔ ہرچی نشان؟ اے نہ، اے نشان نہ، نہ۔ کجام؟ او، انتخابی نشان ہے۔ آہو۔ انتخابی نشان۔ او زان، او ملائی مردی۔ ما ہو۔ لیوار و تبداں تو لوگ پہ لوگ لوگے، او لیوار کبداں، تو لوگ پہ لوگے۔ کارے گٹ بی و ہمے وڑی بیکو۔ تو گوانزگے چیرا ہم پتراں۔ لیوار و تبداں تو لوگ پہ لوگے، او لیوار و تبداں تو لوگ پہ لوگے۔ ورے قرآنا ترا قرآنے گونے، ورے قرآنا ترا قرآنے گونے، ترا اڑے روچے یک نشانے گونے، تو ووٹ پنڈے۔ سبحان اللہ۔ یعنی نام پنڈوکیں و پنڈی۔ تو کیار بخشے پلاٹ و سنگر، تو کیار بخشے پلاٹ و سنگر۔ ما زانا نام بدیاں؟ ندی سر نہیں نا۔ ترا ہے چمچہ۔ چمچہ، اما۔ ترا ہے چمچہ۔ چائے چمچہ؟ بٹ چمچہ۔ دو پادی چمچہ۔ دو پادی۔ برو مطلب اس کو سنا۔ ترا ہے چمچہ۔ دیا چکے۔ او، او، بوبال۔ تو کیار بخشے پلاٹ و سنگر، تو کیار بخشے پلاٹ و سنگر۔ ترا ہے چمچہ اڑے پنان گونے، ترا ہے چمچہ اڑے پنان گونے، ترا اڑے روچے یک نشان گونے، تو ہوٹ پنڈے۔ ادا تی شاید پشتا۔ چمچہ و نارشتہ گو، نان واسطہ گو۔ چمچہ پلاٹ گوشی۔ پلاٹ گونے۔ تی شعر پشتا۔ مارا روپے گونے بیکو۔ تو وتی شعر بار استاد بابو کرا بلی چنئی کن۔ مجل گورا میں میا میں تیابا، او مجل گورا میں میا میں تیابا۔ منی امید ہے۔ کجام امید ہے؟ ہمیں امید ہے کہ تیاب ٹولر والے گونی۔ ہمیں امید ہے۔ او، تئی گو امید ہے چی بیتا؟ مجل گورا میں میا میں تیابا، او مجل گورا میں میا میں تیابا۔ منی امید ہے ترا شگان گونے، منی امید ہے ترا شگان گونے، ترا اڑے روچے یک نشان گونے، تو ہوٹ پنڈے۔ واہ۔ واہ۔ ہلاس۔ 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 نہ، ہلاس نہ، انچو۔ ہاؤ۔ منگنی ہونے تو سجے شپا جانے۔ پتہ پتہ کہ نہیں۔ ما کوشش کناں تئی نمبر میایا۔ منی نمبر نہ وانگا شت۔ بلے مارا بلائیں کری شہر دفتری کو۔ میں بھائی گبلی مردم رواں۔ منی ارادہ ہمیشی۔ تو جے باز وشیں شعر، باز۔ بڑوکے دوستی گوں گوادرائیں، او بڑوکے دوستی گوں گوادرائیں۔ بڑوکے دماغ خراب بیگو۔ بڑوکے، بڑوکے۔ بابا بڑوکے کان کنا۔ بڑوکے، کڑوکے، نڑوکے، مڑوکے، سجینانی دوستی گوں گوادرائیں، بلے گوادریں مردم ہچ دیگا نہ ترا خبرے۔ گڑا اے مپتا نشتگاں ادا؟ اے گڑا ہمے پگرگ ءِ واسطہ نشتگاں۔ گڑا ما ہوں دئیگا ایں، پنڈگ ٹیم ما بھی ایشاں پدا پیسہ دیں، چیز دیں، وڑے کنیں، طریقہ کنیں، ٹہینیں۔ اب تو بھی ہمے بڑوکے واسطہ وڑا ہے۔ بڑوکے دوستی گوں گوادرائیں، او بڑوکے دوستی گوں گوادرائیں۔ واہ۔ ترا جوازے اڑے ہمانے گونے، ترا جوازے اڑے ہمانے گونے، ترا اڑے دوچی یک نشانے گونے۔ چو بی، چو کدی بی یکے گوشا کئیں۔ چو بی نام نہ گرگئیں۔ یکے گوشگئیں۔ منا قسم خدا ہے یکے گوشگئیں۔ آؤ۔ نا۔ ادا سینیٹرے، اودا سفیرے۔ منا ما زاناں یکے گوشگئیں۔ آؤ۔ آؤ۔ چیزے پاس، سورے پاس، دوئیں گونا تے آؤ نا۔ تو دگرا مگوش تی جندا کشی یکی۔ ہچ نہ کشی۔ ہمے میت شاعر دی، ہمے میت۔ منتواراں۔ سلامت باتے، اللہ تعالی سلامت بکنا، ایشاں کہ میں سنگت چاپ، چاپ۔ استاد مئے واسطہ چاپ۔ باز وش۔ یارو بے میار۔ نی شمئے چاپاں گوں پیداکیں مولک مفلس۔ مولک مفلس نیتکا مچی۔ منا، منا۔ داوے؟ آؤ۔ نا استاد نیتکا۔ شریں نیوٹن ءِ زمین نیا و بیکو۔ ہاں؟ او تو کہ شاعر ءَ ساری وانگ ءَ گڑا زمین بیتے نہ تو وارا دات کتا۔ منی شعر ءِ عنوان ہے چیئے؟ چیئے؟ چوکیاں۔ چوکیاں کجام چکئی لیبے؟ انا چکئی لیبے نا۔ گڑا کجام اشتی لیبے؟ چوکا، چوکا ملائی نے۔ چوکا ملائیاں۔ انا، ہاں۔ چوکیاں، ہمے چوکیاں کہ من وانا نے بچا، کجام چوکیاں؟ بوشی بارے۔ چرے؟ بلے ترک و نک، ہرچی ہبر کا ترک و نک، لاپے پورے مشکی چوک۔ چوری مشکی چوکا پر بی بی مئے لاپ دپ دارگ نہ بی۔ صحیح ہے نا؟ مئے لکے چک داں بیکو۔ شاعر گوشی کہ شاعر گوشی تو گوشے۔ من گڑا کیا؟ تو شاعر ہے؟ من شاعر ہے، دارے من گوشا نا۔ تو گڑا شاعر ہے نام مگر۔ ہرچی ہبر کا بگو من گوشا۔ ہرچی ہبر کا ترک و نک لاپے پورے مشکی چوک۔ توری گلڑوی چوک بے ما۔ شاعر گوشی کہ پدا؟ شاعر گوشی تو گوشے۔ یکی گپے کنے نہ بیکو، نہ کہ تو بگو، نہ کہ شاعر بلے گوشی۔ مولک مفلس گوشی۔ ہاں، ادا صحیح۔ مولک مفلس گوشی کہ دیم زرا چوکیاں، پئی زرا چوکیاں۔ ٹھیک ہے۔ دیم زرا چوکیاں، پئی زرا چوکیاں، سنگتاں سرجمیں گوادرا چوکیاں۔ واہ۔ اے راست، اے راست گوشگ۔ پیسرا وا لیجر بیتے بیکو۔ مرچا چوکیاں۔ ہاں۔ گوانا کا۔ پیسرا، دیم زرا چوکیاں، پئی زرا چوکیاں، سنگتاں سرجمیں گوادرا چوکیاں۔ بیا اشانا پروشیں و تش تش کنیں۔ چی کنیں؟ تش تش چیا کنیں؟ پروشتے۔ پدا ما بچہ پدا ما آیا نا۔ تو آیا پروشے وت تش تش باں۔ تو ادا شہرا پروشگا ئے۔ شہر نہ پروشی بابو، ہم دے انگا بندی تی۔ بندی تی۔ بیا اشانا پروشیں و تش تش کنیں، کرتگ بزگ منا و ترا چوکیاں۔ واہ، ادا باز جوانی گوشت۔ او جیتیا کوہ سرا نہ، جیتیا کوہ روڈا نیلے زرا۔ او۔ جیتیا کوہ روڈا اور نیلے زرا۔ مرچاں مئے و نی لوگ ءِ سرا چوکیاں۔ جیتیا کوہ روڈا نیلے زرا، مرچاں مئے و نی لوگ ءِ سرا چوکیاں۔ تو ہمت کن، کلے نی۔ مئے لوگ ءِ سرا بیتے من دیری گلینتگا۔ لوگ ءِ سرا چوکی۔ اے زمین ءَ مئے حق ءَ نہ دئے تا مدئے۔ صحیح۔ چی؟ اے زمین ءَ مئے حق ءَ نہ دئے تا مدئے، ما شمارا گرے معاشرہ چوکیاں۔ او ما نی ما زانے شکست وا تچی گار بی۔ نی ما زانی شکست وا تچی گار بی، جنگی زرتگ و شیر نرا چوکیاں۔ واہ، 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 واہ۔ زبردست، زبردست، زبردست۔ ادا جوانی گوشت۔ اور دیمترا گوشی کہ اے گورا چوکیاں، آ گورا چوکیاں، پورا ما نشتگی بارڈراں چوکیاں۔ واہ، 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 واہ۔ اور روچے پیچیں تئی اچھا، گرم ٹاکا ترا دارا گوشو کری۔ کئے کن؟ ما؟ تو کیا کنے؟ گرم ٹاکا ترا دارا گوشو کنے، روچے پیچیں تئی پترا چوکیاں۔ مید حیرانا ماورا سراچیں کجا؟ اشکو؟ کہ مید حیرانا ماورا سراچیں کجا، برتا میدانی کہ چاپڑا چوکیاں۔ ہاں۔ ادا شاعر شی باز درستی۔ او گڈسرا گوشی کہ استیں مئے کماشاں بزرگاں جنیں آدماں۔ مئے کماشاں بزرگاں جنیں آدماں، داراں گوشو کناں ماسٹر ء چوکی ء۔ گڑا واجہ؟ اے نہ ناجائز کنگا۔ ماسٹر دارا گوشو کنی کی چیزے؟ آ وتا وتی جندا نہ زان۔ دیم زرا چوکیاں، پس زرا چوکیاں۔ اشت واجہ، اے شاعر کہ ہستیں، شما دیما آتکگا مولک مفلس، نی ما دیم ترے شاعرا توار پر جناں۔ واہ، باز وش۔ منی دل سبک بیت۔ تو تی شعر ونت۔ من تی شعر ونت کہ بچے بھروسہ نہیں، اچانک دھماکہ بی منا موقع برسی۔ تجربہ بی نا۔ تو دیکھا منی شعر باری گا بیا منی۔ ہاں، دیمترا گوں شما چاپاں پیداکیں استاد دادو خاکسار۔ من آنا؟ تقریباً تو ہے۔ تی ناپگ نامی، جند نامی۔ شاعر منی یکے وانگی کتاب پورے ہیں نا۔ منی شعر جند وت کتابی۔ اچھا۔ ہمشکا ترا گو کہ منا پیسر وانی۔ پچے کہ شپ 1 بجے تک نشتگا۔ ہاں؟ چشمہ چما کنگ اجازت نہیں۔ آؤ، اگر بہرے توکا بی بی، چشمہ تئی۔ بہریں سرائیں۔ اے عمانی اے نہ؟ چشمہ چماں بیکو بارے گورا کت۔ چشمہ گوشتی چماں کنا گورا ہی بلے یک چیزے ہم حیران۔ تو حیران؟ سروز وتی نیارتا۔ گڑا؟ من بغیر چنگ و سروزا گوشت نہ کناں۔ زانا ادا گواتی لیب بیگے بیکو۔ ما ہمے کوشش کناں کہ شمارا گواتی لیبے بدیاں۔ گڑا نی ما چون بکنیں سروز، ما و جنگ نہ زانیں۔ بسم اللہ۔ تو زانا دے دیتا بیگو۔ مرچی پدا ماہیگ نیست۔ مرچی پدا ماہیگ نیست۔ جمعہ و ماہیگ نبی۔ بابا دوشی بھی چاو نہ گنوا تبیگو۔ مرچی پدا ماہیگ نیست، بٹ ہوشکاں مرچی مئے پدا۔ نئے کہ کلات و لیچری، نئے پالوار و پولگری۔ واہ۔ مرچی پدا ماہیگ نیست، بٹ ہشکاں مرچی پدا مئے، نئے کہ کلات و لیچری، نئے پالوار و کولگری۔ مارکیٹ ء سورو بلکیں بہ بیت۔ مارکیٹ ء۔ مارکیٹ ء سورو بلکیں بہ بیت، جولام و ہالاڑی گیدر، کلو 200 کلدار ہنا چہ موکگ ء حد ء در انت۔ واہ۔ ماہیگ آزمان ء سر انت۔ بٹ و شکر کئے وارت کنت؟ لاپا وتا کئے دات کنت؟ واہ۔ ارام و بٹ گومن نبی۔ واہ، واہ۔ ارام و بٹ گومن نبی، ہر روچ بٹ و ہمب ہم نبی۔ واہ۔ پنجاہ ہچبر کم نبی۔ نئے سوری کپتا پڈلاں، نئے سوری کپتا پڈلاں، دانک جتیں، دانکے جتیں گرمیں جلاں، آپ کش بگپتیں نی کسا۔ واہ۔ آپ کش بگپتیں نی کسا۔ آ روچ دیر گوستگنت، تاپائے داں سادے سرا، تاپائے داں سادے سرا، مشکو و کمپو تگلم۔ واہ۔ واہ، واہ۔ مرگو نہ گواتگی، گوائیت تاچگی، نئے کہ پلاؤ مکسری، ٹاٹار و شور و کابلوچ۔ واہ۔ برتنت گوں گراں ٹولراں۔ واہ۔ برتنت گوں گراں ٹولراں، دلار و شومیں ناشراں، چیر بندنا دانکہ شداں، اوشتاتگ مردے گوں لچا۔ واہ۔ واہ، واہ۔ غزل زہیروکی بیگو۔ رگ کوپگائیں چو جگا، گوازی تو کشیت رگا، دمبرتگی چو کہ ہرا، ماہیگ دمبے نیست لچا۔ واہ، واہ۔ اودا اوں ہچی دست نہ کپت، نی 12 بج نیم، نی 12 بج و نیم بیتا بچار، کوہنیں بٹاٹا چو گردینت، پیماز و نارشت نہ وش انت، مستا گوں بٹا قبض کنت۔ ایشی شاعر گٹی بنا توار کا بیگو۔ مستا گوں بٹا قبض کنت، اسپیت رنگا سبز کنت۔ مستا گوں بٹا قبض کنت، ہاں۔ اسپیتی رنگا سبز کنت، واہ۔ سگگ نبیتیں بٹ و ڈال۔ واہ۔ ما اشکتگ مردانی حال۔ ما اشکتگ مردانی حال، چوکہ کپوت و کوکو بنال۔ واہ۔ مرگ کپتا، گوں کپتا مرگاں بٹ بلو۔ واہ۔ گوں کپتا مرگاں بٹ بلو۔ انگا 300 روپیہ کلوے، کئے وارت کنتیں ککڑا، نند و بجاں شرط و ڈکرا، ماہیگ بوئنت قبلہ۔ ماہیگ بوئنت؟ قبلہ۔ واہ۔ چلا گشے ہمساہگے، واہ۔ بازیں شدا چنگیں لاپ۔ واہ۔ بازیں شدا چنگیں لاپ، گیشیں چہ درساں گژن باپ۔ داتگ دپا مئے چنکے ہاپ۔ واہ۔ چکاں بزیرت کاشیا، جلدی بروت اشتاپیا۔ واداپی ترمپی پچ گریت، بٹاں کنیں ما تر و ہشک، دانکہ بسارت لاپ مشک۔ واہ۔ گونڈیں دمانے گوستگ ات۔ چی؟ گونڈیں دمانے گوستگا، چک اتکگا گوں ہشکیں کاشیا، داتی منا چو جواب۔ ماہیگ نہ ملیت پہ ثواب، واہ۔ دمبرتگاں پہ ٹکگا، واہ، واہ۔ دروازگانی ژوپگا، واہ۔ شپ بندتاں روچا در درائیں لوگ، واہ۔ شپ بندتاں روچا درائیں لوگ، واہ۔ شپ بندتاں مرچی سجہیں لوگ۔ واہ، واہ، واہ۔ بٹ ہشکتاں مرچی مئے پدا، واہ، واہ۔ مرچی پدا ماہیگ نیست۔ واہ، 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 واہ۔ ہلاس بی۔ ہلاس بی۔ ہلاس بی۔ تو وتی چشمہ ءَ ہمے مکسکانی گیتاں سپا کن۔ چہ آپ بدے تا آپ تستا۔ تستا؟ یک چار بندے گوشن۔ چار بندے؟ اجازت ہے؟ اجازت ہے، تو پشت بندے بگو، چار بندے گوشگے۔ نمستے، ہو۔ کسانی چار بندی۔ چار بندے گوشگے ترا کئے من کاس کو تو مرچی من نام داتنی۔ آؤ۔ کئے گوشی؟ کئے گوشی؟ کئے گوشی کہ گلی حرام نوا؟ آؤ۔ کئے گوشی کہ گلی حرام نوا، ہاں، ہاں۔ بید حرام گلی شام نوا۔ یہ نی گلیا کہیں دار۔ کئے گوشی کہ گلی حرام نوا، بید حرام گلی شام نوا۔ ہاں۔ تو برو بڈ جنے چکی کماش۔ تو برو بڈ جنے چکی کماش۔ تو برو بڈ جنے چکی کماش۔ آرگاں چلیں جنوزام نوا۔ واہ، واہ، واہ۔ کئے گوشی واہ، واہ۔ گلی حرام نوا۔ واہ، واہ۔ بید حرام گلی شام نوا۔ بید حرام۔ کئے گوشی گلی حرام نوا، بید حرام گلی شام نوا۔ دادو خاکسار، تئی لک منتوار کہ تو باز تکلیف کتا، تاوان کتا، وتارا اتکگے۔ او نی شمئے چاپاں گوں پیداکیں مئے مہمان خاص استاد جڑپ دردوار، استاد جڑپ دردوار۔ شاعر من بیال کتا بیگو۔ کہ؟ گڑا کلاس رویں۔ اما یہ نہ گڑا بیں۔ شاعر بیال کتا۔ دگہ شاعری ما بوانا ما۔ آئی کوئے گوں بیگو۔ آئی کوئے۔ منا وتی کاپی گوں کتاب۔ باریں۔ اینے کا زیرا، آئی زیرا بیگو۔ دوئینا زیر، یکے گردن ءَ چون بدا، یکے دپ ءَ کرا۔ تو ونا بی۔ دیما کمبلے کا شہادت پر کا۔ دلگوش۔ عنوان مگو۔ عنوان بیکو۔ کہ تو کجا تبدیلی کارے بیکو۔ واہ واہ۔ واہ واہ۔ واہ واہ۔ کہ تو کجا تبدیلی کارے بیکو۔ ملک ءَ تو پہ دروگ دار بیکو۔ واہ، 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 واہ۔ کائے بس گھبرانا نہیں، گھبرانا نہیں۔ ہاں۔ کائے بس گھبرانا نہیں، گھبرانا نہیں۔ ہاں۔ چرس کشے وت کمارے بیکو۔ واہ، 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 واہ۔ واہ۔ پدا زانے چی گوشی؟ چی گوشی؟ چی بٹوارے کانٹی ئیں اوٹر کجا؟ بٹوارے کانٹی ئیں اوٹر کجا؟ بٹوارے کانٹی ئیں اوٹر کجا؟ ہاں۔ شرینی رسوا وارے بیکو۔ شرینی رسوا وارے بیکو۔ واہ، واہ، بیکو، واہ، بیکو، واہ۔ اشکتا ما گوک دارے شیر دا۔ اشکتا تو؟ اشکتا ما گوک دارے شیر دا۔ واہ، واہ، واہ۔ چوکیاں تو ڈیل دارے بیکو۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ واہ، واہ۔ واہ۔ پدا یک رندی۔ یک رندی پدا۔ اشکتا ما گوک دارے شیر دا۔ واہ، واہ، واہ۔ چوکیاں تو ڈیل دارے بیکو۔ واہ، واہ۔ ڈیل شیر مہنگائی۔ کلگا شریں بیکو۔ آؤ۔ واہ۔ اشکن پدا چی گوشی؟ چی گوشی؟ چی کائے بس کی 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 کی۔ واہ، واہ، واہ۔ چوئے مصرعی مان کو۔ واہ۔ کی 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 کی۔ کائے بس کی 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 کی۔ کی کی۔ کائے بس کی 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 کی۔ کی کی۔ واہ، واہ۔ تو عوام درد وارے بیوکو۔ تو عوام درد وارے بیوکو۔ الا، الا، کیا وانے؟ الا۔ الا بیوکو۔ واہ بیوکو، واہ۔ واہ بیوکو، واہ۔ تئی لک منت وارے۔ شرم منتا ایشاں مرچی مئے مشاعرہ، من امید شمارا مئے مشاعرہ دوست بیتا۔ داکہ ای سال بگر داکہ دیمی سال مارا رضا موکل بدیتا، انشاءاللہ پدا مشاعرہ بیتے۔ اللہ شمئے پشت پناہ باتے۔ شمئے چاپانی آواز کم ایں۔